عالم هرمز تخفيتيلات حقواسا كيودأت لومي كنتات تغير له إيران أمريكا بالعلو ودباتها زقبرتو كباب زي ملعلا نتمت حلال في بحري داقماي كم زعص وتوفليت الله ناس مرا حدش مسمر بررا كفيتهم قداميت برران فاريت يتحب شوعات هدارك تشن اسران شدشن او عالم لخاو معرفو نفرتس مرا كتعلب مدب تتحيز اللهم نايتي دي افرو حدش درف الناس ومعوز ترخبو اسران سلستن تقارز ركبوهم ميتن حدن من اسياد بسرعات بتسقنا كمزتأثروا تقليسهم عالم هرمز تخفيتيلات حقواسا كيودأت لومي كنتات تغير له إيران أمريكا بالعلو ودباتها زقبرتو كباب زي ملعلا نتمت حلال في بحري داقماي كم زعص وتوفليت الله بريزيدنت دونالد ترامب إيران حدو يسمع نيكولار حاويسو كساب زي قبرت اتناي أمريكا خوا خمزي اللي على الرقاق يتصلو إيران دما السقوم تزي نتزنبرناي توكسي دوم مبال سمع زتحسي بمبال نتبحري داقماي كولي فاتولا تمالي اتمت حلال في كفت مخان مستسمعه واغا ندادي ب10 مئتا وريدو نيرو حجقنا اتداقماي معصاو نعداق عالم اب حدوش تنقع زملؤ تسفا اودي اوالو نايتي دي افرو حدش درف الناس ومعوز ترخبو 23 تقارز ركبوهم ميتن حدن من اسياد بسرعات بلصقنا كم استأثروا تقليصهم تيدروس كاساون ويكا تيدي افرو شاد شيتي ألبومو زحلف حموس كاب قدري ساعات 8 تجميرو ابنا يوتيوب چانلو بمزرغاح نسمعتو اكافيلو تا 18 درفتاتو زحزت ألبوم بعد نقطون أزين زتفتوان مليون سماع زرقبان سرحات زتقاللت يام تدروس كاساون كرم حجي أبو جيدا تيدي يستسريال تقرصو يتيب يستسمع ألبومات ناب إذن سماعتي أبسحون زتفتوالونين حجون سرحاتو أب يوتيوب شانلو كاب زرقحان أوست 24 ساعات تراي داست طالت تبل سرعات أبي أحمد أزياء توكس درفو سابزا ساعات زيالة لشمون 10 مليون سماعتي رقيبا لام موسيقى تيدروس كاساون تيدي أفروم يتوري كايلو سمع مبلشات شيتا ألبومون سمعتي كم زقرب كابستغلص ألو جزيئات حيزو مزرارب خوين صنحيوم نتا ألبوم بزملكت كوها تحاسيبو زنبره غازيت أو مغلطن كتا فنون كم استسرز دما تغليصوم بتوساخي اتي موسيقاو ايو كزرغحلو تباهيلو زنبره سواسو ملتي ميديان تيدي أفرون زنبروم وعلم سرازوم كالق مزرارب غداي كوينو نيريوم زاغيت استرخب حوريتا كم زملخو تدما ابدي سابا نايتيدي افرو حدش درف الناس استرخبو 23 تقارز ركبو ميتن حدن من اسيات بسرعات بلصقنا ببولاوس كم استأثريو تغليصو زال منقد اير اتحاد كابنا بناسمرا حدش مسمر بررا كفيتوم منقد اير اتحاد مسمرات افيشن افريكا داغماي نمحداس نمسفحنا بزحانصو استراتيجياو وطن نا اسمرا كاب شوعات حدار 2026 قواصرا فرنجي جميرو قطاو براتات كم جمر بوغي افليتلوم زوسانه نايتي گجف منقد اير نيرترا اتا حجر بسنك دروتا حغراو براتات صقم ابزلاتلو وسان اوان يمص بملاو مسترخوت زب خون يگمت ابز قرب اوان بمنقد اير ايثيوبيا كابنا بناسمرا زبو زنبره اغلغلوت بررا بقراطو عبلالي إيرتراوያን ገያሾ ጸቅቲ ፈጢሩ ጸንሕዩም بمسرت تزرግሐ ወግዓው ሓበሬታ ነታ ኣብ መዝገብ ዩኔስኮ ሰፈረት ብዘመናውን አርት ዲኮስነ ህንጻን ትፍለጥ ከተማ አስመራ ካብ አቡዳቢ 4 ጊዜ ሶምናው በራታት ምትታው ዓብይ ዝላን ኩሉ ሸነኻው አገዳስነት ከም ዘለዎን እና ተገለጸ ይርከብ እዚ ውሳነ መንገድ አየር ኢትሓድ ነታን ነዊሕ እዋን ምስ ውስናት ዓለም ለኻው በራታት ዝጸንሐት ሃገር ስትራቴጂያዊ መኽፈትን ድልድል መገሻታት ናብ ሃገራት ማእከላይ ምብራቅ ኤዥያን ክኒኦን ዝፈጥርዮም እዚ ብ17 ሚያዝያ ዝተዘርግሐ ወግዓው ምልክታ ኣካል ናይቲ መንገድ አየር ኢትሓድ ኣብ መላእ ኣህጉር ኣፍሪካ ዝገብሮ ዘሎ ሰፊሕን ዓብይ ዕላማ ዘለዎን መደባት ምስፍሕፋሕ በራታት ምዃኑ የነጽር እቲ መንገድ አየር ጎን ጎን ድሕረ ኣስመራ ቀጺሉ ናብ አክራ ጋና ሌጎስ ናይጄሪያ ኪንሻሳን ሉቡምባሽን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ከምኡውን ሃራሬ ዚምባብዌ አገልግሎት ይጅምራሉ መሰረት ተሐብሬታ እዚ ምስፍሕፋሕ በራታት ኢትሓድ ምስቲ ኣብ ቀረባ እዋን ዝተገለጸ እቤት ቻይና ዝተኣሳሰር ኮይኑ ጻዕቂ በራታት ምህላው ምስ ምብራቃዊ መንገዲ ቻይና ዝዓመቆ ሽርክነት ዝተመርኮሰ እዩ እዚ ምዕባለታትና አቡዳቢ ኣብ መንጎ ኣፍሪካ በቲ ሓደ ገጽ ህንድን ኤዥያን ድማ በቲ ካልእ ኣብ ቀንዲ ኣፍደገ ብምቕማጥ ኣብ መንጎ እተን ብቁልጡፍ ዝዓብያ ዘለዋ ዞባታት ዓለም ዝያዳ ስሉጥ ምንቅስቓስ ኣቑሑት ወፍርን ሰባትን ዘኽእል ምዃኑ እቲ መንገዲ ኣየር ኣመላኺቱ ተወሳኺ እዚ መደብ ምስቲ ኣብ መንጎ ኢማራት ዓረብን ኣፍሪካን ንዓበይ ዝኸይድ ዘሎ ቁጠባዊ ዝምድናታት ዝሰማማዕ ኮይኑ ኣብ ጽላታት ጸዓት ትሕተ ቅርጺ ዕደናን ሎጂስቲክስን ሓዊሱ ንግዳዊ ወፍርን ሽርክነትን እናደንፈዐ ይኸይድ ብምህላው እዩ
ጎን ጎን ዝመደ ምስፍፍ ሓበራታት ነቲ ኢትሓድ መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝሰርሖ ስትራቴጂያዊ ሓበራዊ ስራሕ እውን ዝምልእ ኮይኑ ኣብ መላእ ሃገር ኣፍሪካ ዘሎ ምትእስሳር ዝያዳ ዝጠናከር ምዃኑ መንገዲ ኣየር ኢትሓድ ኣብትን ሓድሽ መደብ ኣመልኪቱ ዝዘርግሖ ምልክታ ኣፍሊጡ ዋና ፍጻሚ ስራሕ ኢትሓድ አንቶኖ አልዶ ኔቨስ ናብዞም ዕዳጋታት ምስፋሕ ማለት ነቲ ኣብዚ እዋን እዚ ልዕልቲ ቀረብ ንሂሩ ዘሎ ጠለብ በራታት ኣብ ግምት ዘእተወ መዋቕራዊ ዕድል ግብረ መልሲ ንምሃብ ምዃኑ ገሊጹ እዚ ምዕባለ በራታት ወሽመጥ ዓረብ ነታ ኣብ ጽላት ኣቪዬሽን ብዙሕ ግዜ ብውስን ዓቕሚ ክትንቀሳቐስ ፀንሐት ኤርትራ ካብ ናብን ምንቅስቓስ ተጓዓዝትን ሎጂስቲክስ ጽዕነትን ኣብ ምቅላል ዓብዪ ግደ ክህልዎ ከም ዝኽእል ይግመት እዚ ሓድሽ መስመር ብፍላይ ነቲ ብበዝሒ ካብ ናብን ኤርትራ ዱባይ ዝግበር በራታት ንኣሽቱ ነጋዶን ተጓዓዝትን መሰረታዊ ኣገዳስነት ዘለዎ ኣብ ርእሲ ምዃኑ ብሓንቲ ደውታ ጥራይ ናብ ሰፊሕ መርበብ በራታት እቲ ገጂፍ መንገዲ ኣየር ኢትሓድ ከኣትዉ ዘኽእሎም እዩ እዚ ድማ ናብ ካልኦት ሃገራት ማእከላይ ምብራቕ ናብ ኤዥያ ብፍላይ ቻይናን ህንድን ኣውሮፓ ኣሜሪካ ኣውስትራልያን ካናዳን ዝያዳ ስሉጥ ምንቅስቓስ ገያሾ ንግድን ወፍርን ዘመቻችእ ክኸውን እዩ ብፍላይ ኣብ ዘቐረባ እዋን ኣብ ጽላት ኣቪዬሽን እቲ ዞባ ዘጋጠመ ብድሆታት ኣብ ግምት ብምእታው ምጅማር ሓድሽ መስመራት ካብ ናብን ኤርትራ ረብሕኡ ነቶም ብስራሕ ትምህርቲ ሕክምናን ዝተፈላለየ ማሕበራዊ ጉዳያትን ካልእን ዝገሹ ተራ ዜጋታት ረብሕኡ ዕዙዝ እዩ ቀዳመይቲ በረራ ነፋሪት ኢትሓድ 7 ህዳር 2026 ኣብ ዓለም ለኻዊ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ክትዓልብ መደብ ተታሒዙሎም ነዚ ምልከት ግን ዛጊት ብወገን ኤርትራ ዝተባሃለ ነገር የለን ኢራን ወሽመጥ ሆርሙዝ ዳግም ከም ዝዓጽወቶ ኣፍሊጣ ትማሊ ኣብ መንጎ ሊባኖስን እስራኤልን ዝተገብረ ስምምዕነት ስዒቡ ኢራን ወሽመጥ ሆርሙዝ ንናይ ንግዲ መራኸብ ሙሉእ ብሙሉእ ክፍቲ ክኸውን ወሲና ዝነበረት ኮይና ሎሚ ዓንቲ ድማ ዳግም ከም ዝዓጽወቶ ገሊጻ ሰራዊት እቲ ሃገር ዳግም ነቲ ወሽመጥ ከም ዝዓጽዎ መራኸብቲ ሓፋሽ መንግስቲ ኢራን ፀብፀባ ኮይነን ነዚ ስዒቡ ድማ ኣብ ዓለም ለኸ መራኸብ ንግዲ ልዑል ምትእውዋል እናተረኣየ ይርከብ ነዚ ስዒቡ ሚነርቫ ኤፕሮቪ ዝተባሃለት ናይ ንግዲ መርከብ ሓዊሱ ኣብቲ መስመር ባሕሪ ዝነበራ ብዙሓት መራኸብ ጉዕዝአን እናቋረፃን ናብ ዝመጻሉ ኣንፈት እናተመለሳን ከም ዝርከባ ቢቢሲ ጸብጺቦም